ان الحمد لله ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور انفسنا فلا مضل له ومن يضلل فلا هادي له أي فلا تجد له وليا مرشدا ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له والذي لا ضد له لا مثل له ولا مثيل له لا وزير له ولا كفيل له وهو الواحد الفرد الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وحبيب ربنا محمدا عبد الله ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا وقمرا منيرا فقد قال الله سبحانه وتعالى في كلامه المجيد وفي فرقانه الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا نبلو بشيء من الخوف والجوع والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرين وقال سبحانه وتعالى في شان حبيبه امرا ومخبرا ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا مولانا محمد وعلى اله سيدنا مولانا محمد اللهم صل على سيدنا مولانا

سيدنا مولانا محمد وعلى اله سيدنا مولانا محمد بلغ العلا بكماله كشفت تجاه بجماله حسنت جميع خصاله صلى <سلم> الله عليه وآله لا اله الا الله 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 نيقو نيق لا اله الا الله لا اله الا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله لا إله ঐতিহাসিক আজিমান ইসাল আমাদের মধ্যমণি বর্তমানে যিনি ক্যাম্পে উপস্থিত রয়েছেন আব্দুল আল্লাহ সাহেব মাহফিলের সম্মানিত সহশ্রদ্ধেয় সভাপতি মাহফিল প্যান্ডেল এবং স্টেজ যারা উপস্থিত রয়েছেন পর্দার অন্তরাল এবং দূর দূরান্ত থেকে আমার এই মাইকের সাউন্ড যাদের কান পর্যন্ত পৌঁছেছে যারা নিয়ম করে আমাদের কথাগুলো সম্রার জন্য প্রস্তুত হয়ে আছেন সকলকেই আন্তরিক শুভেচ্ছা ও অভিনন্দন জানাচ্ছি